الحمد لله سبحان اللہ۔ الحمد لله وكفى، والصلاة والسلام سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. سبحان اللہ۔ وعلى آله وأصحابه الأصفياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ۔ حم. والكتاب المبين. سبحان اللہ، سبحان اللہ۔ إنا أنزلناه في ليلة مباركة. سبحان اللہ۔ إنا كنا منذرين. سبحان اللہ۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. سبحان اللہ۔ درود شریف پڑھ لو سب۔ اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك على محمد وعلى آل محمد، وبارك على إبراهيم. کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیا کے واسطے۔ اور سب جہاں تیرے لیے، پر تو خدا کے واسطے۔ ایک مرتبہ ولا درود شریف پڑھ لو۔ پاݨی۔ سٹیج تے تشریف فرما معزز علماء کرام، قراء عظام، انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم، میرے محترم محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیو، عزیز بھائیو، اڄ 15 شعبان المعظم۔ شعبان دی کیڑھی تاریخ ہے؟ یعنی صبح ہونی۔ حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الشعبان شہری والرمضان شہر اللہ۔ شعبان میں محمد دا مہینہ ہے اور رمضان اللہ دا مہینہ ہے۔ سبحان اللہ۔ آقا، ایندی فضیلت کیا ہے؟ حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اذا کانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلہا وصوموا یومہا۔ جیلے شعبان دی آدھی والی، یعنی اے 15 دی رات آوے، رات کوں قیام کرنے تے ݙینہہ کوں روزہ رکھݨے۔ ہولی ہولی سبحان اللہ آکھ ڳئے وے۔ آکھے سے نا رمضان دا ذکر، آکھے مول صاحب، اڄݨ پچھلے سال والی تریہہ لتھی نہیں، وت روزے دی ڳالھ کریندا پئے۔ میں نہیں آکھ رہیا، میرے آقا فرمائے، قوموا لیلہا، رات کوں قیام کرݨے، قرآن پڑھݨے، قرآن سݨݨے، وصوموا یومہا، اتے ݙینہہ کوں کیا رکھݨے؟ روزہ رکھݨے۔ اللہ دے نبی، کیا ملسی؟ فرمایا، جیڑھا ایں رات دے اندر میرے بوہے تے آ ویسی۔ کیا کریسی؟ میرے بوہے دے اتے آ ویسی۔ فرمایا، توجہ کرائے، ایں رات دیاں نیکیاں اتنیاں ݙیساں کہ قبیلہ ہک ہا بنی کلب دا، اوندے ٻکریاں دے وݙے وݙے ریوڑ ہن، اجڑ ہن۔ لکھے نے اتنے وݙے اجڑ ہن جو او 10 میل دی لمبائی دے اندر ٻہندے ہن۔ کتنی؟ 10 میل دی لمبائی۔ اندازہ فرماؤ، اتنیاں بھیݙاں، اتنیاں ٻکریاں۔ حضور علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ ایں رات کوں جاڳ کے تے نیکی چا کریسی، فرمایا، اوکوں ثواب اتنا ملسی کہ اے قبیلے دے جیڑھیاں ٻکریاں ہن نا، انہاں ٻکریاں دے وجود تے جیڑھے وال ہن، سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں دے وجود تے کیا ہن؟ وال۔ ہک ٻکری دے وجود دے وال ڳݨ سڳدے ہیں؟ ہیں؟ تے او 10 میل تئیں جتنا اجڑ ہے، انہاں ٻکریاں دے، بھیݙاں دے وجود تے جیڑھے وال ہن، اللہ فرمیندے، انہاں والاں کنے بھی زیادہ نیکیاں میں عطا فرما ݙیساں۔ وقت تھوڑا، وقت، الاؤ چا، وقت تھوڑا تے ثواب زیادہ۔ وقت تھوڑا، ثواب زیادہ۔ ہک رات دے بدلے۔ میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صرف اتھائیں بس نہیں ہے، بلکہ اسراء دے اندر میرا اللہ اپݨے جلال دے نال، اپݨیاں تجلیات دے نال، اپݨے انوارات دے نال آسمان دنیا دے اتے نزول فرمیندن۔ آسمان دنیا دے اتے نزول فرما کے آوازاں ݙیندن، سݙیندن، پکاریندن، ألا هل من مستغفر، ہے کوئی تہاݙے وچوں بخشش منگݨ والا؟ ألا هل من مسترزق، ہے کوئی تہاݙے وچوں رزق منگݨ والا؟ ألا هل من مبتل فأعافيه، ہے کوئی تہاݙے وچوں مصیبتاں وچوں نجات منگݨ والا، تکلیفاں کولوں نجات منگݨ والا؟ ألا هل من مبتل فأعافيه، على كذا وعلى كذا، ہے کوئی تکلیف دور کرݨ واسطے میری دربار دے اتے آوݨ والا؟ ہے کوئی اولاد منگݨ والا؟ ہے کوئی مال منگݨ والا؟ ہے کوئی دھیاں تے پتر منگݨ والا؟ ایویں رب دی رحمت 1 گھنٹہ نہیں، 2 گھنٹے نہیں، 3 گھنٹے نہیں، ساݙی زبان وچ پہر رات دا نہیں، دو پہر رات دے نہیں، ادھی رات نہیں، بلکہ ساری رات رب دی رحمت اپݨے بندیاں کوں آوازاں ݙیندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چنڈی بوڑ والے دوستو، سارا سال گناہگار کوں حکم ہے رب دے بوہے تے آؤ، سیاہ کار کوں حکم ہے رب دے دروازے دے اتے آوے، خطا کار کوں حکم ہے رب دے دروازے دے اتے آوے، گناہ کرݨ والے کوں حکم ہے رب دے دروازے دے اتے آوے۔ سارا سال گناہگار کوں اے آرڈر ملدے، اللہ دے بوہے دے اتے آؤ۔ تے اے ایسی رات ہے جو اس رات دے اندر اللہ دی رحمت آپ چل کے تے تہاݙے دروازے دے اتے آندی ہے۔ اس توں وݙی کوئی خوش نصیبی ہے؟ ٻولو تے سہی بھائی۔ اڄ تہاݙے در دے اتے وقت دا ایم پی اے آ ونڄے، تساں پھلے نہیں سماندے۔ اڄ تہاݙے دروازے دے اتے وقت دا ایم این اے ٹر آوے، تساں پھلے نہیں سماندے۔ اڄ تہاݙے بوہے دے اتے کوئی وزیر ٹر کے آ ونڄے، تساں جناب پھلے نہیں سماندے۔ کوئی پیر صاحب چل کے آ ونڄے، تہاݙا غرور، کبر، او جناب انتہا کوں پہنچدے۔ لوگو، کتنی خوش نصیبی ہے جو اڄ اوں گناہگار دے بوہے تے جیڑھا اللہ دے دروازے تے آیا کھڑے، اللہ دی رحمت آپ ٹر تے آئی کھڑی ہے۔ تہاݙا کوئی مجرم ہوندے، تہاݙا کوئی جرم کریندے، تہاݙی کوئی چوری کریندے، تہاݙا کوئی گناہ کریندے، تساں تھاݨے ویندے وے، ایف I R کٹویندے وے، پولیس کوں منت کریندے وے کہ جناب میرا مجرم ہے، ہیکوں ڳولو، میرا مجرم ہے، ہیکوں پکڑو۔ تے ولا کیا کرݨے؟ ہیکوں سزا ݙتی ونڄے، قرار واقعی سزا ݙتی ونڄے۔ او میرے بھائیو، تساں اپݨے مجرم کوں ٻلویندے وے، ٻلویندے وے جو اوکوں سزا ملے۔ تے اللہ اپݨے مجرم کوں سݙیندے، ٻلیندے، آ میرے بوہے تے جو میں تیکوں معاف کر چھوڑاں۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ تم کو شکوہ ہے کہ ہمارا مدعا ملتا نہیں، اور تم کو شکوہ ہے کہ ہمارا مدعا ملتا نہیں، اور دینے والے کو گلہ ہے کہ گدا ملتا نہیں۔ بے نیازی دیکھ کر بندے کی کہتا ہے کریم کہ دینے والا دے کسے، دست دعا ملتا نہیں۔ ہم تو مائل بہ کرم ہیں، کوئی سائل ہی نہیں۔ اور راہ دکھلائے کسے، کوئی رہروِ منزل ہی نہیں۔ میری ڳالھ سمجھ آندی پئی کوئی؟ میرے عزیزو، میرے دوستو، میرے بزرگو، میرے نوجوانو، اے قسمت دی بات ہے اور غنیمت دی بات ہے کہ اللہ نے تہاکوں اے رات عطا فرمائی ہے۔ اے تہاݙے نصیبے دی بات ہے جو اے رات تہاکوں عطا فرمائی ہے۔ میرو توجہ کرائے، اللہ دا قرآن آہدے، فيها يفرق كل أمر حكيم۔ اس رات دے اندر اللہ پاک بجٹ بݨیندے۔ کیا بݨیندے؟ بجٹ بݨیندے۔ جیویں تساں سال دا تخمینہ لیندے وے، بجٹ بݨیندے وے جو ایں سال میݙے داݨے کتنے لڳسن، میݙا گھیو کتنا لڳسی، میرے جناب والا گھر دے خرچ اخراجات کتنے ہوسن، اندازے دے طور تے ہک بجٹ بݨیندے وے یا کوئی نہ؟ ٹھیک ہے نا؟ تو اللہ فرمیندے، ایں رات اپݨے بندے دا میں سال the budget بݨینداں جو ایکوں کتنا رزق ݙیوݨے، ایکوں کتنا رزق ݙیوݨے، کتنا مال ݙیوݨے، اولاد ݙیوݨی ہے، نہیں ݙیوݨی، کتنیاں چنڳائیاں، کتنیاں بھلائیاں، کتنیاں خیراں ݙیوݨیاں۔ پچھے اڳوں کوئی گھنݨ والا ہی ہووے نا، کہ نہ ہووے؟ ٻولو تے سہی۔ تے جے گھنݨ والا ستا پئے، ہیں؟ پچھے تساں آپ ڄٹ مثال ݙیندے وے کہ جاڳدیاں دیاں کٹیاں تے ستیاں دے، تساں ݙیندے وے نا مثال، جاڳدیاں دیاں کٹیاں۔ میکوں پہلے سمجھ نہیں آندا بھئی اے کیوں ایویں آہدن، جاڳدیاں دیاں کٹیاں۔ وت میں ہک پراݨے ڄٹ کولوں پچھا، اوں آکھیا ݙو بندے ہن، ݙوہاں دیاں منجھیں جیڑھیاں ہن نا ویم تے ہن، تے ہکی سالھ اچ کٹھے ڈھکیاں کھڑیاں ہن۔ ہک آکھے، بخیر ہے، جانور ہے، ویاوݨا جو ہے، ویا پوسی، آپے سویرے پتہ لڳ ویسی۔ ٻیا جیڑھا ہا، او جاڳدا ٻیٹھا رہے۔ پچھے جیڑھا جاڳدا ٻیٹھا ہا، اوندی منجھ نے ݙتا کٹا۔ تے جیڑھا ستا پیا ہا، اوندی منجھ نے کیا ݙتی؟ کٹی۔ پچھے خیر نال ساݙا ایمان تاں بڑا پکا ہے نا۔ اساں تاں ایویں اکھ جھمکاوݨ دی دیر ہوندی ہے تے بس۔ ایویں نا۔ سائیڈ مریندے، کوئی پتہ لڳدا نہیں۔ اوں ݙٹھا، بھائی، اے تاں ستا پئے، میݙی منجھ کٹا ڄائی پئی ہے۔ اوں تکھے تکھے اوندی ڄنگھ چھکی ہے تے اپݨی منجھ نال لا ݙتی ہے کٹی، تے اوندی منجھ نال لا ݙتے کٹا۔ او سویرے جو اٹھے، اوں آکھے، حال بھائی، کیا تھیا رات؟ منجھیں اوں آکھے، ویائن ݙوہائیں۔ تے وت تیݙی منجھ، اوں آکھے، تیݙی منجھ ݙتے کٹا تے میݙی منجھ ݙتی ہے۔ ہݨ ہئی تاں ایویں جو اوندی منجھ کیا ݙتی ہئی؟ کٹی۔ ٹھیک ہے نا؟ پچھے اتھاؤں مثال بݨائی نے چا جو جاڳدیاں دیاں کٹیاں تے ستیاں دے کٹے۔ تے اڄ رات رب نے بݨاوݨے بجٹ۔ اللہ نے کیا بݨاوݨے؟ میں نہیں آکھ رہیا، خدا دا قرآن آہدا پئے۔ بجٹ بݨاوݨے۔ جے اساں جاڳدے ہوسوں تاں ساݙے پلے کجھ۔ چپ تھی ڳئے وے، تہاکوں لوڑ نہیں ہے نا۔ اے مہنگائی دا ایویں رووݨا ہے۔ ہاں بھئی، مہنگائی ہے، مہنگائی ہے، مہنگائی ہے۔ میں تاں ایویں سمجھداں بھئی اے رووݨ ایویں ہے جیویں ٻال دا رووݨ ہوندے نا۔ ٻال منگے ٹکی ٹافی، میکوں ٹافی، گھنٹہ روندا رہسی، ہنج ہک کونی ہوندی۔ اے رووݨ کوڑا ہوندے یا سچا؟ ہیں؟ کوڑا رووݨ ہوندے۔ اے تہاݙا ایویں مہنگائی، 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 تے میں آہدا ٻیٹھاں بھئی رب کولوں منگݨے، اڄ تقسیم تھیوݨے رزق۔ تے تہاݙے وچوں کوئی بندہ میکوں ایویں نی نظر آندا ٻیٹھا جو او شوق نال آکھے، ہا ہا، جو مولوی صاحب جاڳسوں، رب کولوں منگسوں، اوندے ٻوہے دے اتے آسوں، بجٹ بݨنے۔ تساں ٻیٹھے وے چس کیتے۔ جی؟ ہاں، سچی ڳالھ کیتی ہے میں نے بھائی۔ جلوے دی رات ہئی، بݨا ݙتی سے حلوے دی۔ نکتہ کڈھ چھوڑے۔ وعظ تقریر نصیحت واسطے نہیں سݨدے، چس چاوݨ کیتے سݨدے۔ ایویں نا؟ ایہو کچھ ہے نا؟ میرے عزیزو، میرے دوستو، میرے بزرگو، توجہ فرمائے۔ اللہ دی رحمت ایں رات دے اندر دوڑ کے آندی ہے، بھڄ کے آندی ہے۔ اور حدیث پاک دے اندر آندے، اگر تساں اللہ دی رحمت دو ہک گٹھ چل کے آندے وے، خدا دی رحمت تہاݙے ݙو گٹھی چل کے آندی ہے۔ اگر تساں ہک قدم چل کے آندے وے، اللہ دی رحمت چار قدم چل کے آندی ہے اور اپݨے بندے دا احاطہ کر گھندی ہے، اپݨے بندے دا احاطہ کر گھندی ہے اور آوازاں ݙیندی ہے کہ باز آ، باز آ، ہر آں کہ ہستی، باز آ، باز آ، باز آ، ہر آں کہ ہستی، باز آ، گر کافر و گبر و بت پرستی، باز آ۔ اللہ دے ول آ، ول آ، ول آ، میرے دروازے دے اتے آ ونڄ۔ گناہگار ہیں تاں بھی ول آ، خطا کار ہیں تاں بھی ول آ، سیاہ کار ہیں تاں بھی ول آ، بدکار ہیں تاں بھی ول آ۔ او لوگو، اللہ پاک نعوذ باللہ ایویں نہیں ہے کہ تہاݙے واسطے ݙنڈے سوٹے چاتی کھڑا ہووے، ایں نہیں ہے کہ بس بھا دے چیخے ٻلدے پئن تے تہاکوں سٹ چھوڑے۔ اللہ قرآن دے اندر آہدے، ما یفعل اللہ، ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم۔ او لوگو، اللہ دے میکوں ٹھاندی نہیں جو میں تہاکوں عذاب ݙیواں، میری شان دے لائق نہیں جو میں تہاکوں عذاب ݙیواں۔ اللہ دے میں نہیں چاہندا جو تہاکوں عذاب ݙیواں۔ ان شکرتم و آمنتم، تساں میرے اتے ایمان وی گھن آئی ٻیٹھے ہووو، میرا شکر وی ادا کریندے ٻیٹھے ہووو، تے میں تہاکوں عذاب ݙیواں، اے میری شان دے لائق نہیں ہے۔ نعرہ تکبیر، بلند آواز نال نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، شان اہل بیت، مذہب اہل السنت والجماعت، حضرت علامہ تونسوی صاحب، نعرہ تکبیر۔ چلدے رہو حضرت۔ حضرت اتے آؤ نا، اتے آؤ نا، اتے آؤ نا۔ میرے دوستو، میرے بزرگو، میں گزارش کر ڳیا، اللہ فرمیندے، میرا بندہ ایمان بھی گھن آندی کھڑا ہووے اور میرا شکر بھی ادا کر رہیا ہووے اور میرے کول مغفرت بھی طلب کر رہیا ہووے، بخشش بھی طلب کر رہیا ہووے۔ اللہ، توجہ میرے پاسے، او بھائی بزرگ، اللہ پاک فرمیندن، ما کان اللہ، ما کان اللہ لیعذبہم وانت فیہم، وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ اللہ فرمیندے، میکوں ٹھاندی نہیں ہے، میری شان دے لائق نہیں ہے، میری عظمت دے لائق نہیں ہے، میری کبریائی دے لائق نہیں ہے، میری بڑائی دے لائق نہیں ہے، میری بزرگی دے لائق نہیں ہے کہ میں اپݨے بندیاں کوں ایسیاں صورتاں دے اندر عذاب ݙیواں۔ پہلی صورت اے ہے، میرے محبوب دے بارے فرمایا کہ حبیبا، تہاݙی ذات وی موجود ہووے، تساں وی موجود ہووو، تے میں اپݨے بندیاں کوں عذاب ݙیواں، میری شان دے لائق نہیں ہے۔ تے دوسری ڳل فرمایا، میرے بندے میرے کول مغفرت منگدے ہوون، استغفار کریندے ہوون، بخشش منگدے ہوون، تے میں عذاب ݙیواں، میری شان دے لائق۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی؟ میرے دوستو، میرے بزرگو، گناہ ہو ونڄݨ کوئی وݙی ڳالھ نہیں۔ گناہ ہو ونڄݨ، ایہو جملہ یاد کرو چا۔ گناہ تھی ونڄݨ، گناہ ہو ونڄݨ کوئی وݙی ڳالھ نہیں۔ گناہ بندے کول تھیندے، گناہ بندے کول تھیندے، غلطی بندے کول تھیندی ہے، غلطی انسان کول تھیندی ہے، فرشتیاں کول غلطی۔ گناہ دا ہو ونڄݨ کوئی بڑی بات نہیں ہے، کوئی بڑی بات نہیں ہے۔ اللہ گناہ ہووݨ تے ناراض نہیں تھیندا۔ ہاں، ناراض کیلے تھیندے؟ جیلے گناہ تھی ڳئے، غلطی تھی ڳئی ہے۔ ہݨ غلطی ہووݨ دے بعد اے معافی نہیں منگدا، اے توبہ نہیں کریندا، اے رب دے بوہے تے نہیں آندا، اے اللہ دا کنڈا نہیں کھڑکیندا، اے گناہ تے نادم نہیں تھیندا، گناہ تے پشیمان نہیں تھیندا، گناہ تے پریشان نہیں تھیندا، بلکہ اکڑیندے، فخر کریندے کہ میں جناب اڄ فلاں دی بیٹی جا رہی ہئی، ایویں اکھ بچا کے ماری ہم، پتہ بھی نہیں چلیا۔ چوک اچ آہدے فلاں دی دھی دی عزت برباد کر کے آیا، فلاں دی گھر دی عزت برباد کر کے آیا۔ فخر کر کر کے کھلدے۔ اللہ فرمیندے، وتے کھلݨ والا ݙیہاڑے قیامت ایویں روسی، ایویں روسی، کوئی رہاوݨ والا نہ ہوسی۔ سمجھ آندی پئی ہے؟ ماعز اسلمی حضور دے زمانے غلطی ہو ڳئی ہے۔ کیا ہو ڳئی ہے؟ غلطی ہو ڳئی ہے۔ حضور دی خدمت آئن، طہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا میرے کنے غلطی تھی ڳئی ہے، میکوں پاک کرو چا۔ سائیں فرمایا، ونڄ اللہ دے رستے تے توبہ کر، معافی منگ، او غفور الرحیم ہے، معاف فرما ݙیسی۔ گھر ڳئے، لیکن وت دل اچ ایویں جھوبلا آئے، ول آئے، آقا طہرنی، میکوں پاک فرماؤ۔ سائیں فرمایا، میں تیکوں آکھیم توبہ دا دروازہ کھلا ہے، ونڄ توبہ کر، معافی منگ۔ معافی منگدا پئے جوان، روندا ودے، لیکن دل دے اندر وت ایویں مروڑ اٹھدن، اٻال آندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں آخرت دی سزا نہ بھوڳ سڳدا، جہنم دی بھا بڑی اوکھی ہے، او تے میں نہ چا سڳدا۔ اللہ دے نبی، میکوں دنیا دے اندر پاک فرماؤ چا، ہی دنیا تے جیڑھی سزا ہے بھوڳ ویساں، آخرت والی سزا اوکھی ہے۔ کیا تھی ڳئے؟ آقا زنا تھی ڳئے، غلطی ہو ڳئی ہے، زنا تھی ڳئے۔ سائیں نے فرمایا، حد لائی ونڄے، سنگسار کیتا ونڄے۔ او لوگو چٹی والیو، سنگساری واسطے گھن آئن جوان کوں، سنگساری ہوئی ہے۔ جوان دنیا توں کلمہ پڑھدا رخصت ہو ڳئے، لیکن جنازہ میرے آقا محمد رسول اللہ نے پڑھائے۔ سائیں جنازے دے اندر شریک ہن، میت چا کے آندے پئن۔ کہیں نے آکھے جو ماعز کول گناہ ہو ڳیا ہئی، غلطی ہو ڳئی ہئی۔ میرے آقا نے فرمایا، او میاں، ایسی ڳل نہ کرو، ماعز توبہ کیتی ہے تے التائب من الذنب کمن لا ذنب لہ، گناہ توں توبہ کرݨ والا ایویں ہوندے جیویں گناہ کیتا ہی نہ ہووے۔ سݨو، ماعز دی توبہ اللہ دے ہاں اتنی قبول ہوئی ہے کہ اگر میں اوندی توبہ کوں پورے مدینے تے تقسیم کر ݙیواں، سارے لوگاں تے تقسیم کر ݙیواں، اوندی توبہ ودھ ویسی، بندے گھٹ ویسن۔ تکبیر۔ اللہ اکبر۔ آل محمد مصطفیٰ۔ زندہ باد۔ سمجھ آ ڳئی ہے بھائیو؟ تو میرے حضرت تشریف گھن ہن۔ ٹھیک ہے نا، وقت اجازت نہیں ݙیندا۔ اڄ دی رات معافی منگݨ دی رات ہے، توبہ کرݨ دی رات ہے۔ گناہگار، خطا کار ہے، جو کجھ کیتے، رب دے بوہے تے آ ونڄو۔ سکے ابے کوں مناوݨا اتنا سوکھا نہیں ہے جتنا رب دی ذات کوں مناوݨ سوکھا ہے۔ ابا ناراض تھی ونڄے نا، مہݨے وی ݙیندے، الامے وی ݙیندے، طعنے وی ݙیندے۔ او ذات ہے، اوندے کول طعنہ نہیں ملدا کہ کیا کجھ کر کے آئے۔ بس او آہدے آ ونڄ۔ اڄݨ اے آہدے یا رب اغفر، اڄݨ نہیں آہدا۔ اوندی طرفوں آواز آندی ہے، اچھا، اتعلم ان لہ ربی، اچھا تیکوں ہݨ پتہ لڳ ڳئے کہ تیݙا کوئی رب ہے پیا؟ ٹھیک ہے نا بھائی؟ تہاݙا ذہن ہک ہے اللہ دا قرآن تے سوہݨے محمد دا فرمان۔ اساں اپݨا مزاج، اپݨی طبیعت قرآن و حدیث دے مطابق ڈھالݨی ہے۔ یعنی اساں قرآن دے پچھوں آوݨے، اساں حضور دے فرمان دے پچھوں آوݨے، نہ کہ قرآن و حدیث ساݙے پچھوں آون۔ صحیح ہے یا غلط ہے؟ اے کوئی جھڳڑے جھیڑے دی ڳالھ نہیں، تفریق دی ڳالھ نہیں۔ نہ کہیں دے اتے اٹیک بازی دی ڳالھ ہے۔ کوئی شیعہ ہے، سنی ہے، بریلوی ہے، دیوبندی ہے، ہر بندہ پڑھدا تاں ایہو رب دا قرآن ہے کہ نہیں ہے؟ ٻولو نا۔ اللہ نے اے قرآن پاک تہاݙی میݙی ہدایت دا منبع تے مرکز بݨائے۔ بے شک، بے شک۔ دنیا داری وچ نا، توں سیاݨے لوگ ٻیٹھے وے، اڄ کل ہر گھر وچ فریج ہے، ٹیلی ویژن ہے، ایئر کنڈیشن ہے۔ جیڑھلے اے بازاروں ونڄ تے گھندے وے نا، او ایں مشینری دے نال ہک کتاب چا ݙیندن۔ چھوٹا جیہا کتاب چا ݙیندن، ایویں کاپی نما ہک کتاب چا ہوندے، اوندے اندر ہدایات لکھیاں ہوئیاں ہوندیاں، بھئی ایکوں ایویں چلاوݨے، ایویں چلاوݨے، اتنے وولٹ بجلی ݙیوݨی ہے، اتنا کرنٹ ݙیوݨے۔ سارے اوندے طور طریقے چلݨ چلاوݨ دے، اوکوں رکھݨ دے، او اوں کتابچے دے اندر درج ہوندن۔ اگر ہناں طور طریقیاں دے مطابق چلایا ونڄے، نوجوان میݙے توجہ کرے، پچھے او گارنٹی وی لکھی ہوئی ہوندی ہے بھئی 5 سال، 8 سال، 3 سال۔ اگر اوندے طور طریقے مطابق چلایا ونڄے، پچھے خدا نخواستہ اگر او خراب تھیوے، ڈیلر کنے ونڄو، او آہدے ایویں چلایا ہوئے، ایویں چلایا ہوئے، جیویں لکھیا ہوئے، ٹھیک ہے جی۔ لیکن وت وی اگر خراب تھئے، پچھے او بدلے ٻیا ݙیندن۔ اگر اوندے لکھے مطابق نہ چلاؤ تو پچھے آہدن قصور تہاݙا ہے، غلطی تہاݙی ہے۔ اللہ نے اے انسان دی جیڑھی مشینری بݨائی ہے نا، اے اے سی، یا ٹیلی ویژن، یا فریج، اے تے آندے 50-60 ہزار دا، 70 ہزار دا، 80 ہزار دا، تے تہاݙا میرا وجود جیڑھا ہے، کوئی بندہ تہاکوں آکھے بھئی کروڑ روپیہ میں ݙینداں، میکوں اپݨے ݙوہائیں اکھیں کڈھݨ ݙے، اساں کڈھݨ ݙیندے؟ ٻولو۔ کڈھݨ ݙیندے؟ کوئی بندہ آکھے میاں ارب روپیہ ݙینداں، اے دل اپݨا میکوں کڈھݨ ݙے، کڈھݨ ݙیندے؟ معلوم تھیا اے مشینری ارباں روپے دی ہے، کھرباں روپے وی ایندی قیمت ادا نہیں تھی سڳدی۔ تو ایں مشینری کوں چلاوݨ واسطے اللہ نے جلے اتھاں زمین دے اتے بھیجے نا، تے نال ای کتاب بھیجی ہے۔ کیا بھیجی ہے؟ إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ فرمائے قرآن میں نال بھیجے نی۔ اللہ، اساں تاں سرائیکی لوگ ہیں، عجمی لوگ ہیں، ساکوں کیا پتہ؟ فرمایا، وت ایندے سمجھاوݨ واسطے میں او نبی بھیجم جیڑھا اولین دا بھی سردار ہے تے آخرین دا بھی سردار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، وت اوکوں پوری کائنات دے میں علوم عطا کیتے اور اوکوں ایسا نمونہ بݨائے، ایسا نمونہ بݨائے کہ اوندی زندگی دا ہر ہر لمحہ میں محفوظ کیتے۔ سبحان اللہ۔ ہر ہر لمحہ کیا کیتے؟ محفوظ کیتے۔ اوندی ہر ہر ادا کوں میں محفوظ کیتے۔ ول میں ݙسے، جیندا ایندے نال پیار ہووے، اوندے نال پیار رکھائے، جیندے نال ایندی بغض، عداوت، دشمنی ہووے، اوندے نال تساں بھی کیا رکھائے؟ دشمنی، بغض۔ ٻولو نا۔ کیونکہ محبت دا، پیار دا محور تے مرکز اللہ نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں قرار ݙتے۔ اگر سوہݨے نبی نے حسین نال پیار کیتے، اساں پیار کرݨ ساݙے اتے فرض ہے۔ ساݙے اتے پیار کرݨا فرض ہے۔ اگر میرے آقا نے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نال محبت تے پیار کیتے، ساݙے اتے انہاں دا پیار کرݨا فرض ہے۔ جے سوہݨے نبی نے حضرت علی کوں رشتہ ݙے ݙتے، آمنا و صدقنا۔ اگر سوہݨے نبی نے حضرت ابوبکر کنے، حضرت عمر کنے بیٹی گھن گھدی ہے، بیٹی، اگر اتھاں بیٹی ݙے ݙتی ہے تاں آمنا و صدقنا۔ اگر انہوں بیٹیاں گھن گھدیاں تاں بھی آمنا و صدقنا۔ جے حضرت امیر معاویہ کنے انہاں دی بھیݨ دا رشتہ گھن گھدے تاں آمنا و صدقنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے حکم کیندا ہے؟ اللہ دا۔ زور نال ٻولو۔ اللہ دا۔ تہاݙی میݙی شادی تھیندی ہے ساݙیاں مرضیاں نال، برادریاں دیاں مرضیاں نال، رشتہ داراں دیاں مرضیاں دے نال۔ تے نبوت فرمیندن، ما تزوجت شیئا من نسائی ولا بناتی الا بوحی جاءنی بہ جبریل عن ربی۔ میں پیغمبر نہ اپݨی کوئی شادی، نہ اپݨا کوئی نکاح، نہ اپݨی کہیں بیٹی دی کوئی شادی، کوئی نکاح اپݨی مرضی نال کرینداں۔ فرمایا، نہ، نہ، جاءنی بہ جبریل۔ جبریل پہلے عرشاں توں رب دا پیغام گھن کے آندے، یعنی ساݙا نکاح پہلے عرش تے تھیندے، اوندی تصدیق و توثیق بعد دے اندر فرش تے تھیندی ہے۔ تساں رشتے چنڳے گھراں دے اندر کریندے وے یا مندے گھراں دے اندر؟ جیڑھے ہولے ٻولیندے ہو، تہاݙا کیا خیال ہے؟ ہر بندے دی خواہش ہوندی ہے، کوشش ہوندی ہے، سڄے کھٻے، پھل پوٹ، پچھ پریت، دائیں بائیں، ایویں ہے نا؟ تے نبوت نے جو رشتہ کیتے حضرت امیر معاویہ دی بھیݨ نال، سیدہ ام حبیبہ نال، پچھے اوں گھراݨے کوں چنڳا سمجھے یا نعوذ باللہ مندا سمجھے؟ چنڳا۔ ہولے ہولے نہ الاؤ نا۔ چنڳا۔ کیا سمجھے؟ چنڳا۔ چنڳا سمجھے۔ حکم کیندا ہئی؟ اللہ دا۔ تے وت انہاں جو نال رلا کے نظم پڑھیے، تساں کیوں پریشان تھی ڳئے؟ بھئی میں ڳالھ غلط کیتی، میݙے منہ تے مارو۔ تو کھلی اجازت ہے، میں ٻاہر دا مہمان نہیں، میں تہاݙے گھر دا ساتھی سنگتی ہاں۔ ٹھیک ہے نا بھائی؟ میں اپݨی ڳل دا ذمہ وار ہاں، اڄ نہیں بلکہ جینے تئیں ذمہ وار ہاں۔ دوستو، میں یا میرے نال علماء، حضرت مفتی صاحب ٻیٹھے ہن، ضیاء الحق صاحب، حضرت شیخ الحدیث، ساݙے لیے دے وقت دے بہت بڑے شیخ الحدیث حضرت مولانا عبدالرحمن صاحب، جامعہ اشرف المدارس دے مہتمم ہن، جتھاں دن رات اللہ دا قرآن، محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا تے پڑھایا ویندے۔ ٹھیک ہے نا بھائی؟ میں ذمہ داری نال انہاں دی موجودگی دے اندر عرض ٻیٹھا کرینداں۔ دوستو، اے سارے اعمال اللہ دے فرشتے اتھائیں ݙیہدے ٻیٹھے۔ بے شک۔ اے تساں ٻیٹھے وے نا، اے اللہ دا قرآن گواہ ہے، اتھائیں فرشتیاں دی ہک جماعت احاطہ کیتی کھڑی ہے۔ ٹھیک ہے نا؟ او تہاݙا ہر عمل ݙیہدے ٻیٹھن۔ اللہ کوں ہݨے ݙسیسن بھئی فلاݨے ویلے اے خوش ٻیٹھے ہن تے فلاݨے ویلے اے مونجھے تھی ڳئن۔ کھلݨ دی ڳالھ نہیں، سوچݨ دی ڳالھ ہے۔ اے کراماً کاتبین، اے وی لکھدے ٻیٹھن، ساݙے مزاج کوں ݙیہدے ٻیٹھن، ساݙی طبیعت کوں ݙیہدے ٻیٹھن۔ ناراض نہ تھیوے۔ دین ساݙے مزاج دا ناں نہیں، اساں اپݨے مزاج کوں دین دے مطابق ڈھالݨے، قرآن دے مطابق ڈھالݨے، حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ڈھالݨے۔ میکوں ہݨے عزیز آکھݨ لڳے کہ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت بیان کرو۔ میں گزارش کیتے، اوندے واسطے میکوں تقریباً کم از کم 2 گھنٹے چاہیدے ہن۔ تاکہ ایویں نہیں مقصد بھئی ٹوٹا کتھاؤں، ٹوٹا کتھاؤں، یا بس جیویں جتھوں دل چا کیتا تے ایویں شروع کیتا، نہ۔ اساں بنیاد والے لوگ ہیں، بے بنیادے لوگ نہیں۔ نہیں سمجھ آندی؟ ساݙی بنیاد اللہ دا قرآن ہے۔ الحمدللہ، اللہ نے جو مسلک ساکوں ݙتے، اوندا ثبوت یا خدا دے قرآن وچوں ݙیندے ہیں یا محمد دے فرمان وچوں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ شان رسالت۔ محمد رسول اللہ۔ تاریخی ڳلاں گھڑیاں ہوئیاں ہن۔ تاریخ کیندی لکھی ہوئی ہے؟ بندے دی۔ الاؤ چا۔ بندے دی۔ بندے دی۔ کیندی لکھی ہوئی ہے؟ بندے دی۔ بندے دی کلام وچ جھوٹ دا بھی احتمال ہے تے سچ دا بھی۔ یعنی بندے دی ڳالھ کݙہیں سچی بھی ہوندی ہے، کݙہیں جھوٹی بھی ہوندی ہے۔ لیکن رب دے قرآن وچ کوئی جھوٹ دا احتمال ہے؟ کوئی غلطی دا احتمال ہے؟ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے فرمان وچ نعوذ باللہ کوئی غلطی دا احتمال ہے؟ ہیں؟ سادی جہیں ڳل ہے، ساݙی تھوڑا سوچ سمجھ دا فرق ہے۔ بس ساݙے کولوں اے غلطی ہے بھئی ساݙے ہاں پراپیگنڈا نہیں ہے، شور شرابہ نہیں ہے۔ میرے والد صاحب سݨیندے ہوندے ہن، ہک بندہ آیا گھر دے اندر، اوں بیوی کوں آکھیا، میں مناظرہ متھ آیا ہاں چوک تے۔ کیڑھی شے دا؟ میں آکھیم بھئی 2 تے 2 5 تھیندن، تے او آہدا 2 تے 2 4 تھیندن۔ تے شرط رکھیم جیکر میں ہر ڳیوم ٻکرا کھویساں۔ اوں آکھے مرے مناظرہ تاں توں ہاریا پئیں۔ 2 تے 2 کیا تھیندن؟ 4 تھیندن۔ آکھے تے او آہدا 5۔ اوں آکھے توں تاں ہر ڳئیں۔ اوں آکھے میں کیویں ہر ڳیاں؟ میں منیساں جو نہ۔ او لکھ آکھے پیا میں منیساں جو نہ، میں آکھساں 5 تھیندن بس۔ ہݨ اوندا کوئی علاج ساݙے کولوں؟ ٻولو نا۔ نہیں ہے۔ باقی ساݙا مقصد نہ لڑائی ہے، نہ بھڑائی ہے، نہ جھڳڑا ہے، نہ کہیں تے طعن ہے، نہ کہیں تے تشنیع ہے، نہ نعوذ باللہ کہیں دے خلاف، نہ فرقہ واریت۔ اساں محبتاں ونڈݨ آئے ہیں، پیار ونڈݨ آئے ہیں۔ ساݙا پیغام، پیغام محبت ہے۔ درود شریف پڑھو سارے حضرات۔ ہو زمیں آسماں میں مکاں لامکاں میں۔ محبت سے کہہ دیں سبحان اللہ۔ زمیں آسماں میں مکاں لامکاں میں، زمیں آسماں میں مکاں لامکاں میں، کوئی آپ سا ہے نہیں ہے، نہیں ہے۔ ختم نبوت کے دیوانے ہیں ہم، اعلان کیجیے، اقرار کیجیے کہ ہمارے آقا جیسا کوئی نہیں ہے۔ آپ بھی کہہ دیں، کوئی نہیں ہے۔ زمیں آسماں میں مکاں لامکاں میں، زمیں آسماں میں مکاں لامکاں میں، کوئی آپ سا ہے نہیں ہے، نہیں ہے۔ وہ سدرہ کا راہی حبیب الٰہی، وہ سدرہ کا راہی حبیب الٰہی، کوئی دوسرا ہے نہیں ہے، نہیں ہے۔ زمیں آسماں میں مکاں لامکاں میں، سبھی دائیوں نے حلیمہ سے پوچھا، سبھی دائیوں نے حلیمہ سے پوچھا، تیرے پاس کیا ہے؟ کہا سعدیہ نے، میرے پاس کیا ہے؟ کہا سعدیہ نے، اسے دیکھ کر تم بتاؤ کہ ایسا، اسے دیکھ کر تم بتاؤ کہ ایسا کسی کو ملا ہے؟ نہیں ہے، نہیں ہے۔ آخری مصرع زور سے کہہ دیں سبحان اللہ۔ صحابہ سبھی دے رہے ہیں گواہی، صحابہ سبھی دے رہے ہیں گواہی کہ ہم سب ہیں اپنے نبی کے سپاہی، کہ ہم سب ہیں اپنے نبی کے سپاہی۔ جو بندہ نہیں ہے صحابہ کا عاشق، جو بندہ نہیں ہے صحابہ کا عاشق، وہ عاشق علی کا نہیں ہے، نہیں ہے۔ زمیں آسماں میں۔ ہݨ تہاݙے سامݨے پیر طریقت، رہبر شریعت حضرت علامہ مولانا عبداللطیف تونسوی صاحب خطاب فرمیندن، لیکن انہاں دے خطاب توں پہلے تھوڑا جیہا قریب وی آوݨ، ہک نعرہ سݨو بلند آواز نال، نعرۂ تکبیر، بلند آواز نال نعرۂ تکبیر۔ تاجدار ختم نبوت، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، نعرۂ تکبیر۔